السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في الحصة الثالثة من الحصص ديالنا ديال تقريب مفاهيم الرياضيات للتلاميذ المقبلين على السنة الأولى إعدادي. بالنسبة لهذه الحصة هذه غادي نخصوها فقط غير لتصحيح دوك لي 4 زابليكاسيون ou bien les 4 expressions de la dernière séance, à savoir le calcul d'une suite sans parenthèse. Donc, d'après l'application, on a 4 expressions. L'expression A qui vaut 6 plus 8 fois 2, 6 زائد 2 مضروبة في جوج. L'expression B, 3 fois 2 moins 10 divisé par 5. Et l'expression C, 91 moins 9 fois 9. Et l'expression D, 2,5 fois 2 plus 15 divisé par 3. Donc, un petit rappel de la règle. Donc, pour calculer une suite d'opérations sans parenthèse, on effectue d'abord les multiplications et les divisions, puis les additions et les soustractions. هي قاعدة بسيطة. فاش تكون عندك بزاف ديال العمليات مخلطين مع بعضياتهم، دائما سبق الضرب والقسمة عاد سير للطرح والزائد. راه كاين شي وحدين صيفطوا لي التمارين ديالهم وكانوا كيسبق مثلا 6 زائد 8 كيقول هو 14 مضروبه في جوج هي 28، وهذا خطا، لان كان من الاجدر انك تسبق 8 في جوج هي الاول تصايبها عاد تزيد لها 6. دائما سبق الضرب والقسمه عاد تمشي للطرح والجمع. دونك غادي نصحوا بوحده pour l'expression A 6 plus 8 fois 2. Donc commençons donc d'après la règle par la multiplication. دائما نحط العمليه قدامي كما هي. A تساوي 6 زائد 8 في 2. طبعا انا حاولت نديرها بالحمار ونسطر عليها باش نقول لك هي بغيتي ديرها بتندا تسطر عليها او لا ما تسطرش عليها دبر راسك. المهم انك دائما تسبق الضرب هو الاول الى لقيتيه، او تسبق القسمه هي الاولى الى لقيتيها، وتبقى غادي ما ديرش A تساوي 6 زائد 8 في جوج وتمشي تحل 8 في جوج، لا خليها بلاصتها. 6 ما بغيتيش تقيسها عاود كتب A وخلي 6 بلاصتها، دير زائد، دير 8 في جوج اولا العمليه اللي عندك وحطها بلاصتها زائد 6 وسير هكذاك. ليكسبرسيون A تساوي وانت غادي مع ديك A تساوي تبقى دائما غادي معها باش تبين بانك ما بدلتيش شي حاجه. انت كتبسط. عندي ليكسبرسيون A كتساوي 6 زائد 8 في جوج، راه A كتساوي 6 زائد 16، ديك 16 منين جبتها؟ هي ديك 8 في جوج، وهكذا الى ان ابسط والقى القيمه ديال ليكسبرسيون A en fin de compte. Donc A égale à 6 plus 8 fois 2. Donc, j'opte toujours pour la multiplication. A égale à 6 plus 16. 16, d'où vient 16? Donc, c'est 8 fois 2. Et enfin, A égale à 22. Pour l'expression B, donc, en suivant la même règle, en commençant par la multiplication et la division. L'expression B contient un mélange de 3 opérations. La première opération, c'est la multiplication, la soustraction et la division. Donc, j'opte toujours pour la multiplication et la division, et je laisse la soustraction à la fin. Donc, l'expression B, 3 fois 2, ça vaut 6. Et 10 divisé par 5 vaut 2. Et je fais la soustraction à la fin. Donc, 3 fois 2 égale à 6, moins 10 divisé par 5 égale à 2. 6 moins 2, ça vaut 4. Et comme ça, je fais simplement l'opération en respectant les règles. Donc, l'exemple 3, 91 moins 9 fois 9. Comme d'habitude, j'applique la multiplication puis la soustraction. La multiplication 9 fois 9, c'est 81. Donc, 91 moins 81, ça vaut 10. Et pour la dernière expression, l'expression D, c'est 2,5 fois 2 plus 15 divisé par 3. La même chose pour toutes les opérations. Et pour cet exemple à titre, donc c'est la division et la multiplication qui vont être effectuées en premier lieu. هما اللي خصني نسبقهم. هنا درتهم لكم الحمر. 2.5 مضروبه في 2 زائد 15 مقسوم على 3. دونك غادي نسبق، ما نمشيش ندير 2 زائد 15 هي 17 عاد نقسم على 3 ولا، دائما داك الزائد والناقص خليهم هما اخر حاجه.
2.5 يعني 2 ونص هي 5، و15 مقسومة على 3 هي 5، وتبقى لي 5 زائد 5 عاد ندير داك الوقت لاديسيون. 5 زائد 5 هي 10. دونك 2,5 fois 2 plus 15 divisé par 3. Donc j'opte pour la multiplication 2,5 fois 2, c'est 5. Et 15 divisé par 3, c'est 5. Et l'expression D vaut à la fin 10. Donc جوج الاشياء اللي حاولنا نركزوا عليها في هذه الحصه. الحاجه الاولى هو انني كونسوليداسيون ديال القاعده، دائما نحاول نطبق القاعده ونديرها مزيان. والحاجه الثانيه هو نتعود على انني نتصنت الشرح بالفرنسي. الفرنسي ديال الرياضيات راه ماشي الفرنسي ديال موليير ولا الفرنسي ديال الروايات، راه واحد الفرنسي سامبل، فيها واحد الفوكابيلير سامبل. انا غادي نحاول ان شاء الله نشارك معكم فوكابيلير اون ا دونك دابري بوي لا ميم شوز كالكولون. دونك هادشي راه بسيط جدا الا تعودت عليه، وكاين باش نتعود عليه ماشي بالحفاظه، ماشي تشدو تبقى تحفظو، لا، فين ما صيبتي شي عمليه طبقوا في هذيك العمليه. ما تبقاش تكتب غير هكاك يعني الحساب حرفي كما تنقولوا، لا، غادي دير on a d égale donc commençons toujours par quoi يعني celui-là et celle-là. شوش بغيتي دير تما دونك دير في الاخر دونك دير ensuite puis من غادي تطبقهم واحد المرات وثلاثه وديرهم دائما في العمليات ديالك، غادي يولي تعقل عليهم. ماشي بحال المهم هو تحفظهم، المهم هو تطبقهم. دونك merci pour votre attention. La prochaine séance, Inch'Allah.